ساوے ساوے روضے تے بہار لڳے کھڑے۔ اللہ سوہݨا اساݙے کرم کماوے۔ اے اللہ سوہݨا اساݙے کرم کماوے۔ ساکوں سوہݨے روضے دی، ساکوں سوہݨے روضے دی تانگھ لڳی کھڑی ہے۔ ساوے ساوے روضے تے بہار لڳے کھڑے، ساوے ساوے روضے تے بہار لڳے کھڑے۔ ساوے ساوے روضے تے بہار لڳے کھڑے، ساوے ساوے روضے تے بہار لڳے کھڑے۔ ہر ویلے دل آکھے ݙیکھاں میں مدینہ۔ سبحان اللہ۔ ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوئے زمزم پا آواں، حج دا بہانہ ہے، اکھیں روضے تے لا لاواں۔ اوئے ہر ویلے دل آکھے ݙیکھاں میں مدینہ اے۔ ایہا ساݙے دل وچ، ایہا ساݙے دل وچ آس لڳی کھڑی اے۔ ساوے ساوے روضے تے بہار لڳے کھڑے، ساوے ساوے روضے تے بہار لڳے کھڑے۔ نوریاں دی در تے قطار لڳی کھڑی اے، ساوے ساوے روضے تے بہار لڳے کھڑے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، ثنا خوانِ مصطفیٰ۔ آئے جیڑھی منہ ٻولے تے کر ݙکھلا ݙیندے۔ حضور دے معجزے دی نعت ہے، تے انشاءاللہ چند شعر دے پڑھ کے حضور غوث الاعظم دے سہرا پڑھساں میں۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوئے جیڑھی منہ ٻولے تے کر ݙکھلا ݙیندے، جیڑھی منہ ٻولے تے کر ݙکھلا ݙیندے، جیڑھی منہ ٻولے تے کر ݙکھلا ݙیندے، جیڑھی منہ ٻولے تے کر ݙکھلا ݙیندے۔ جو ساݙا کوئی اتھ ویندے، او اینجھی نظر کریندے۔ جو ساݙا کوئی اتھ ویندے، او اینجھی نظر کریندے، او اینجھی نظر کریندے، کلمہ پڑھا ݙیندے۔ اوئے جیڑھی منہ ٻولے تے کر ݙکھلا ݙیندے، جیڑھی منہ ٻولے تے کر ݙکھلا ݙیندے، جیڑھی منہ ٻولے۔ ابو جہل کوں آکھے نے، اے ابو جہل، خیر تاں ہے، کیوں پریشان ہیں؟ اوں آکھے، پریشان ہی ہاں، مسلماناں دا نبی ہے تے لیکن ہے میرا بھتیجا۔ ساݙا جیڑھا سکہ نہیں چلݨ ݙیندا پیا۔ تاں اوں آکھیا، ول پچھے کوئی محفل کٹھی کر کے ونڄ اوندے کول۔ اوندے کول پچھݨا کر، سوال کر اوندے کول۔ اوں کیا آکھے؟ جیڑھا وی ڳئے، او واپس نہیں ولیا۔ توجہ ہے؟ تے اس واسطے شعر شعر قلم اٹھا کے لکھیا ہے، اوئے جیڑھا ہک وار اوندی محفل اچ رلدا، بھل بھلی کھڑے ہیں ساݙو نہیں او ولدا۔ سبحان اللہ۔ اوئے جیڑھا ہک وار اوندی محفل اچ رلدا، جیڑھا ہک وار اوندی محفل اچ رلدا، بھل بھلی کھڑے ہیں ساݙو نہیں او ولدا، بھل بھلی کھڑے ہیں ساݙو نہیں او ولدا۔ ساݙے دل وچ ہوندا سوال ہے، اڄاں کردے نہیں کئی ڳالھ ہے، اڄاں کردے نہیں کئی ڳالھ، او پہلے ݙسا ݙیندے۔ جیڑھی او سبحان اللہ۔ وݙے وݙے عقلاں والے اتھاں ہر ڳئے، وݙے وݙے عقلاں والے اتھاں ہر ڳئے۔ سٹ کر دعوے اونویں ٻہہ سب گھر ڳئے، سٹ کر دعوے اونویں ٻہہ سب گھر ڳئے۔ اسیں کوں شیر جنگل دا منیندے، او پتھراں توں الویندے، او پتھراں توں الویندے، درخت جھکا ݙیندے۔ جیڑھی منہ ٻولے۔ سبحان اللہ۔ ݙیکھو کہ بعد عورت آ ڳئی ہے، اے ابو جہل، کیا مسئلہ ہے؟ مسئلہ اے ہے۔ اوں آکھیا، میں سوال کرنا۔ اوں کیڑھا سوال کریسیں؟ اوں آکھے، رات ڄمے میرا ٻچہ، تے میں او لکا کے مسلماناں دے نبی دے سامݨے ویساں، پچھساں، بھئی میرے اے کچھ اچ کیا ہے یا میری گود اچ کیا ہے؟ تاں ول ابو جہل کیا آہدے؟ ہائے، تیݙے سوال دا اثر نی چلݨا۔ اثر نی چلݨا، ساݙے سوال دا اثر نی چلݨا۔ سمجھی میں ٻیٹھا تیں گھر نہیں ولݨا، سمجھی میں ٻیٹھا تیں گھر نہیں ولݨا۔ اوندا ݙیہدا جو رخ انور ہے، اوندی ڳالھ اچ اتنا اثر ہے، اوندی ڳالھ اچ اتنا اثر ہے، او اپݨا بݨا ݙیندے جیڑھی او منہ ٻولے۔